میرا نام محمد ندیم ہے، میں چنوٹی دا کم کرینا بہاولپور اچ، مرچاں والی ڳلی ہے۔ کم تاں ٻہوں اچھا ہے، جیوں سا مرضی بݨواؤ بݨ سڳدے، گھر ڈیزائننگ بݨواؤ، فینسی کم کراؤ، جو مرضی کراؤ، گھر واسطے کم تھی ویندے۔ ایندی جیڑھی محنت ہے، ساری ہیں چیز دی ہے۔ اے فرما بݨاوݨ ہے، سب توں زیادہ محنت ایݙے ہی تھیندی ہے۔ اوندے بعد ایندی کٹنگ ہے، کٹنگ کرݨی پوندی ہے، اوندی محنت الگ تھیندی ہے۔ ول اوندے بعد آ کے اݙے اتے کم کرینے ہیں، ادھی ݙیہاڑ لڳ ویندی ہے، ہک چیز اتے ݙیہاڑ ہی لڳ ویندی ہے۔ لیکن اوندی مزدوری جیڑھی سا، کہیں دی 1000 ہی ہے، کہیں دی 2000 ہے، کہیں دی 5000 روپیہ ہے۔ اے تاں کم دے حساب نال ہے، جیویں کم ہوندے اوں حساب نال مزدوری ہوندی ہے۔ اے اوزار ملدے چنوٹ اچ ہن، اتھوں نہیں مل سڳدے۔ مشین نال روزگار اے تاں کافی سارا فرق پئے ڳئے۔ پہلے کم ٻہوں زیادہ ہے، لیکن جݙاں مشین ہے، اے کم کم تھی ڳئے، ٻہوں گھٹ تھی ڳئے کم۔ لیکن اے جیڑھا ہتھ والا کم ہے، تاحیات مکدا نہیں، کیونکہ ایندے ایسا کم آ ویندے جیڑھا مشین کم نہیں کریندی، اولا ہتھ دے ہی کرݨا پئے ویندے۔ کافی سارا ایسا کم ہے، جیویں ڈیکوریشن ہے گھر دی کرݨ واسطے، ہتھ اتے کم تھیندے، مشین اتے کم نہیں تھی سڳدا۔ تے بقایا ݙوجھا ہے جیڑھا، اے جیڑھی لکڑی ہے، ایندے اتے مشین گھٹ ودھ کم کریندی ہے، اوندے شیٹ اتے زیادہ کم کر گھندی ہے۔ اڄ تک اے کم کوئی چوٹ کائنی لڳی، تاں ریڑھ ٻہوں ہا، ایندے دھک لڳ ویندے۔ کیونکہ سویرے آنے اساں 9، 1 بجے تک، شام کوں 5 بجے تک کم کرینے، سارے طریقے ٹھوک ٹھوکی کیتی رکھدے ہیں۔